السلام علیکم بھائی جان۔ کیا حال ہے بھائی جان؟ یار، جتنا بندہ چھپ کے والی تو نازل تھی نا، پر ٹھیک ہے ہی۔ کیا کم شم کر رہے ہیں؟ کیا کم شم کر رہے ہیں؟ بس کم کرینے ہیں یار، بس کیا ہے یار۔ بھوک لڳی ودی، میں کہا ونڄاں یار، پاپڑ کھا کے نا۔ ٻیا طبیعت سے ٹھیک ہے؟ کتھوں دے یار، میں تینوں بیمار نظر آیا؟ ایویں لڳا ہے یار، بندہ بیٹھ ہوندا ہے، کوئی دا کوئی حال ہوندا، کوئی ہوندا، ایویں آ کے جناب۔ بھائی جان، بھوک لڳی ودی۔ بھوک لڳی ودی ہے تے مارو کہ اپݨا کماؤ، کھاؤ۔ پیسے کھانا، میں کہ بھائی کھانا بڑے کر۔ بس یار، کھا، خدا دے بندے اوپر ہتھی یار۔ کوئی بندے دا یار، اتوں گرمی، مہانگا بندہ ہے پیا۔ مہنگائی ہے پئی، خدا دے بندے، ایویں آ ویندے، جتنا لک کے ٻہو، والے مگروں بندے چمبڑ آندے۔ ڳالھ تو سݨو بھائی جان۔ او یار، ونڄ پھر یار، ونڄ۔ ونڄ یار، کیا بیماری مصیبت کتھوں آ ڳئی؟ ڳالھ تو سݨو۔ او یار، جا یار۔ تاجی، ہک منٹ ڳالھ تو سݨو بھائی جان۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ جی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے بھائی جان؟ اللہ پاک دا شکر، اللہ پاک جیندا رزق ݙے، او اسے کوں ملدا۔ ٻیا خیریت ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، سناؤ۔ الحمدللہ، شکر ہے۔ کیا کم شم کریندے ہو؟ بھائی، بچیاں دی روزی کمانا میرا مطلب ہے۔ اچھا، ٹھیک ہے۔ کیوں زندہ